ایویں پڑھدن۔ بچے ہوئے لڑ نال حسین ایویں پڑھے، تحت الحنک والا ہی تے غریب پڑھے، انا للہ و انا الیہ راجعون۔ جیویں معصومہ کھڑی اڄ اے ٹھکرا ݙیکھیں ہا، اکبر موت دی تیاری کیتی۔ بسم اللہ، باللہ، اجرکم للہ، اجرکم للہ۔ سوہݨے شہزادے کوں سوہݨا تیار کیتا۔ عزادارو، اڄ کل نہ روسوں تے کݙاں روسوں، رووݨ دیاں رتیاں ہن۔ کربلا دے مصائب بیان پئے تھیندن۔ بانیان دا حکم ہے، میں شہادت کلام نہیں پڑھی تھی، ݙو لفظ سݨوے نا۔ عبادت تو ہو ڳئی ہے۔ شہزادے کوں سوہݨا تیار کر کے فرمیندن، میرا لال آ، تیکوں میں خود سوار کراواں۔ امام حسین سوار کرایا، وت شہزادہ پھپھی دے آکھے تے لتھا۔ وت امام حسین علیہ السلام سوار کرایا، وت شہزادہ لتھا۔ سوار کریندے ہن، وت لہندے ہن، وت وداع کریندے ہن۔ جناب سجاد دے کولوں ہن، جتھاں سرکار بستر بیماری تے ستے ہوئے ہن۔ قدماں والے پاسے ݙوہیں ہتھ لا کے آہدن، تساں ستے ہوئے ہو، میں میدان پیا وینداں۔ کھڑے کے جناب سجاد فرمیندن، اللہ دے حوالے۔ بس عزادارو، خیمہ دے ہتھ وچ کھڑے ہن شہزادے علی اکبر۔ ہر بی بی کوں انتظار ہے، زمانے دے محمد کوں میں سوار کراواں۔ علماء ایویں پڑھدن، ہر بی بی کوں انتظار ہے۔ جب کوچ دے وچ ہک پردہ دار ٻدھا ہے، جیڑھی بی بی آہدی چڑھا بے اولاد پھپھی چڑھاوݨ آئی۔ اکبر اڄ میری اولاد ہووے ہا، میں میدان بھیجاں۔ پھپھیاں سوار کرایا، اکبر دا گھوڑا ٹردا آیا، خیمہ دے دروازے تے رک پیا۔ علی اکبر دے گھوڑے دا نام ہے عقاب۔ شہزادہ عقاب نال مخاطب تھئے۔ گھوڑا تھک ڳئیں، بے زبانی نال ٻول ڳیا دے، امام دے ٻچڑیو، میݙے قدماں دو ݙیکھو۔ رووݨ آلیو، شہزادہ ݙیکھے، 4 سالاں دی بھیݨ گھوڑے دے قدم نپی ٻیٹھی ہے، رو رو کے آہدی ٻیٹھی ہے، میݙے بھرا دا گھوڑا، میݙے بھرا کوں میدان نہ گھن ونڄ۔ صبح توں ݙیہدی پئی آں، جیڑھا میدان ویندا ہے، او واپس کوئی نہیں آندا۔ بسم اللہ، مزاج ملا۔ علی اکبر آہدن، معصومہ کیوں روکے وے؟ بی بی آہدی ہے، ماواں دے قد اچے ہن، انہاں پیشانی چمی ہے۔ پھپھیاں دے قد دربار چمی۔ اکبر، میں تیری بھیݨ آں، میں تاں پیار کرنا ہے۔ علی اکبر گھوڑے توں لہݨ لڳے، بی بی آہدی ہے، نہ وے ویر، گھوڑے توں نہ لہہ، رکاب چوں قدم ودھا۔ میں تیرے قدم چمدی آں، میں بازاریں ونڄݨا ہے، میں درباریں ونڄݨا ہے، میں نروار ݙیوݨے، میں شام تڑپ تڑپ۔ بسم اللہ، مزاج ملا، بسم اللہ۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ سوہݨا ماں میں نوکر ہاں۔ اکبر گھوڑے توں نہ لہہ، توں رکاب چوں قدم ودھا۔ میں تیرے قدم چمدی آں، میں بازاریں ونڄݨا ہے، میں درباریں ونڄݨا ہے۔ بھیݨ کوں ملا شہزادہ۔ جوانانِ بنی ہاشم دی ایویں صف لڳی ہوئی ہے۔ علی اکبر نے وداع کیتا ہے جوانانِ بنی ہاشم نال۔ وت بابے دے سامݨے آئن، گھوڑے توں لتھے، قدماں تے ہتھ لیان، اجازت ہووے میں لڳا ونڄاں۔ شبیر فرمیندن، ٹر ونڄ میرا لال۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، میں معافی منگنا، اوکھے جملے آ ڳئے۔ علی اکبر دا گھوڑا کجھ قدم ڳئے، شبیر دے ݙوہیں ہتھ کمر تے آئن، رو کے آہدن، واللہ میکوں ݙاڑھی چما، سوہݨی لائے پئی ہے، اڄ بھیݨ ہی ہووی ہا۔ علی اکبر واپس آئن، امام حسین ݙاڑھی تے بوسہ ݙتا ہے۔ آہدن، بابا دشمن دا حوصلہ ودھدا پئے، بابا اجازت ݙیو میں میدان وینا۔ فرمایا، اللہ دے حوالے، ایویں 11 قدم تے ہوسن۔ ول امام فرماندن، واللہ ٻڈھڑا پیو ودا سݙیندا ہئی، میݙا اکھاں دا نور گم تھی ڳئے۔ علی اکبر واپس آئن، امام حسین ہاں فرمیندن، میݙا اللہ گوارا میں میدان او پیا ویندا ہے جیڑھا سیرت تے صورت تیرے نبی وانگوں ہے۔ جݙاں دل آ ڳیا نانے دی زیارت کراں، میں اکبر دا چہرہ ݙیہدا ہے۔ اللہ میݙی قربانی قبول کر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ علی اکبر آہدن، بابا دشمن دا حوصلہ ودھدا پئے، بابا اجازت ݙیو میں لڳا ونڄاں۔ امام فرمیندن، ٹر ونڄ وے لال۔ علی اکبر ٹرن، جناب عباس دوڑ کے آئے۔ شبیر دے ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدن، مولا سوہݨا پتر ہیوے، بچا گھنو، میݙے فضل کوں بھیڄو۔ سید آہدے، تیݙے فضل لکھ ہوون، میݙے اکبر کوں ونڄݨ ݙے، میݙی نبھ ویسی۔ او اکبر ڄاݨے، ہے تے کربلا دا میدان۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ علی اکبر ٹردا ہے، شبیر سر گھندا ہے، وت ویندن وت سر گھندن، وت ویندن وت سر گھندن۔ آخر تے شہزادہ آہدے، بابا، دشمن دے شور بلند پئے ہوندن۔ امام فرمیندن، ٻچڑا، اڄ توں 57 سال دا ہوویں ہا، میں 18 سال دا ہوواں ہا۔ ݙیکھاں ہا جوان اولاد موت دو کیویں بھڄیندی ہے۔ بابا، اجازت ݙیو میں ونڄاں۔ شبیر آہدے، ٹر ونڄ۔ علی اکبر آہدن، بابا، ول وعدہ کرو، میکوں سݙیسو تاں نہ؟ شبیر آہدے، وعدہ ہو ڳیا، ہݨ نہ سݙیساں۔ معافی پیا منگداں جوانو۔ علی اکبر ٹر پئے، امام حسین ݙیہدے کھڑے ہن۔ علی اکبر دا گھوڑا کجھ قدم ڳئے، شبیر پہلا قدم چائے۔ علی اکبر دا گھوڑا اٻاہلا تھئے، حسین دے قدم وی اٻاہلے تھئن۔ علی اکبر دا گھوڑا دوڑدا آندا ہے، حسین نال نال دوڑدے آندے ہن۔ علی اکبر دا گھوڑا ٹٻے تے آ چڑھئے، حسین دوڑدے آندے ہن۔ علی اکبر دا گھوڑا میدان داخل تھئے، شبیر دی دستار کھل ڳئی ہے، حسین کمر نال دستار ٻدھی ہے۔ علی اکبر پہلا حملہ کریندا پیا، حسین زمین تے جھڑ ڳئے۔ شبیر دا جھڑنا، زمین ہلݨ پئے ڳئی ہے، آسمان توں ویݨ آوݨ پئے ڳئے۔ اکبر دے گھوڑے دی واڳ وچ ہک پردہ دار دا ہتھ ہے، جیڑھی آہدی، اکبر آ پتر، ہر کہیں کوں ایویں پیارے ہوندن جیویں توں اپݨی ماں کوں پیارا ہیں۔ اکبر پچھاں ݙیکھ، قرآن جھڑدا ودے۔ اکبر میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں، او میݙا حسین ودا جھڑدا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اجرکم من اللہ۔ میں چاہنداں ہر بندے دی عبادت ہووے۔ علی اکبر واپس آئن، بابا، بابا، دشمن دا حوصلہ ودھدا۔ بابا اجازت ݙیو۔ شبیر فرمیندن، اکبر، اللہ دے حوالے، اللہ دے حوالے۔ ہݨ علی اکبر ٹرن، عزاداراں جب کجھ قدم ڳئے ہوسن، شبیر نہیں سݙا۔ جناب اکبر کوں جناب عباس نہیں سݙا۔ رووݨ آلیاں، او خیمہ دے دروازے تے ہک ضعیفہ دا ویݨ آئے، جیڑھی آہدے، اکبر آ، ول آ۔ اکبر آہدن، ݙاݙی، دشمن دا حوصلہ بلند پیا ہوندا ہے۔ بی بی آہدے، اکبر، اے نہ آہدی چلو خیمہ دو آ، توں زین توں جھک، میں لڑ قنات دا چینی ہاں۔ او رووݨ آلیو، اکبر ایویں زین توں جھکن، فضہ نے لڑ قنات دا چایا ہے۔ قیامت دا منظر آ، 23 سال دا ٻڈھڑا امام ہے۔ ݙو عصا دی ٹیک تے ایویں بھڄدا آندا ہے، ایویں ٻاہیں ودھا کے آہدے، میݙے قدم چم کے ٹر ڳئے۔ او میکوں سینہ چما، میں بازارے ونڄݨے۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ عزاداراں، علی اکبر واپس آئن۔ میں کوشش کر کھڑا رہنا، ہر بندے دی عبادت ہووے۔ ݙوہیں بھرا ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں چا پئن، بیبیاں جدا کریندین، ول بھرا ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں چا پیندین۔ جناب عباس جدا کریندن، ول بھرا ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں چا پیندن۔ امام فرمیندن، امام ہو کے حکم ݙینا، جدا تھی ونڄو۔ علی اکبر آہدے، بھرا اجازت ہووے لڳا ونڄاں۔ جناب سجاد آہدن، میکوں تلوار ݙے، میں جنگ لڑݨ وینا۔ علی اکبر آہدے، تساں وݙے بھرا ہو، وݙا جہاد کرائے، میں چھوٹا، میں چھوٹا جہاد کرینا۔ سجاد آہدن، وݙا جہاد کیڑھا ہے، چھوٹا کیڑھا ہے؟ علی اکبر آہدن، میدان پیا وینا، میݙے سینے چ برچھی لڳݨی ہے، بابے کڈھݨی ہے، پھپھیاں ݙیکھݨی ہے۔ اے چھوٹا جہاد ہے، وݙا جہاد ہے ہووݨے، 5 لکھ بدمعاش دا ہجوم ہووݨے، شام دیاں ڳلیاں ہووݨیاں، بے پلاݨے اٹھاں دی کنڈ ہووݨی ہے، پھپھاں دے سراں تے چادراں کوئی نہیں ہووݨیاں۔ لوگ پتھر مریسن، توں ݙیہدا رہ ویسیں ویر۔ بسم اللہ، کوشش کرنا۔ بسم اللہ، اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ بس عزاداراں، شہادت نہیں پڑھدا، آخری لفظ آکھݨ لڳا۔ میدان اچ آئے، میں کیویں ݙساں جو کیندے احسان نال جھڑے۔ معاف کر ݙیوݨا، آقا دربندی اے جملہ لکھے۔ فرمیندن، کائنات عالم وچ پہلا پیو ہے، جیڑھے دشمن کولوں ودا پچھدا ہے، کئیں میݙے اکبر کوں ݙٹھے؟ میݙا سوہݨا ٻچڑا نہیں لبھدا۔ پہلا ویݨ کیتے سی، الی الدنیا بعدک الوفا۔ اکبر، تیرے بعد دنیا دھوں اندھار ہے، کجھ نظر نہیں آندا۔ علماء توں پچھے، میرے بعد عالم دین ہن، سادات عظام، معافی منگداں۔ امام حسین ٹردے ہن، وت جھݨ پوندے ہن، وت ٹردے ہن، وت جھݨ پوندے ہن۔ آخر تے حسین ٹر نہیں سڳا۔ علماء لکھا ہے، پدر بر لاش پسر، زانو بہ زانو و بازو بہ بازو، کونیاں تے گوݙیاں دے بھار حسین ٹردا آندا ہے۔ رو رو کے آہدا آندے، کہیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا، انج نہ لہندا۔